بلوچ سماج و بلوچ معاشرہ و بلوچ تاریخ ءِ حوالہ اگہ چارگ بی تو آئی ءِ ہم زانت و پکرا ما شمارا سر کنگ ءِ جہدا کنیں۔ و انچو کہ شرپدار ما گوشت کہ 21می کرن و بلوچ، اے بابت ءَ ما مجلس کنیں و ما مہمانانی، پینل مہمانانی ہم حیالاں شمارا سر کنگ لوٹیں۔ واجہ ہوتی صاحب، بندات ہم تئی نیمگا رویں، انچو کہ ما وتی بندات ءَ گوشت کہ بلوچ ہزاراں سال یک کوہن و قدیمیں قومے، بلے مروچی آ دیما نہ شتا۔ بلے ما انو ترا ہمے جستا بندات اے کنیں کہ 21می کرن ءَ یا مرچیگیں دور ءَ یا مرچیگیں دور ءِ دیما شتگیں جاوراں تو گندئے یا یورپ ملک باں یا امریکہ بی، دنیا باز دیما شتا۔ تو مروچیگیں یک جاورحالاں بیان کنے کہ انسان چچو دیما شتا، پدا ما وتی ٹاپک ءِ نیمگا کائیں۔ جی۔ سر، گپ اش انت کہ انی 21می کرن ءَ، 21می صدی ءَ وقتی ما چاریں کہ ما کجا اسٹیج آئیں، ما کجا رستگیں، ما چاریں گڑا ما سک باز دیر ایں چہ باقی قومانی نسبت ءَ۔ مطلب دگہ ہرچی کہ قوم ہستاں ہمساہگیں مئے۔ ٹھیک ہے نا؟ مطلب یورپ وتی جاگہ، بلے ایشیا یا کسے ہما ملک تنی وتی نوکی پراسس آیاں، روگ آیاں کسے چی توکا سیولائزیشن پلان وغیرہ۔ او مئی سیولائزیشن تو بچار 9000 سال کوہنیں سیولائزیشن ہی۔ آئی ءِ باوجود ہم ما چہ وتی ہمساہگیں قوماں ایجوکیشن حوالہ ءَ، ہنر حوالہ ءَ، اسکل حوالہ ءَ، محنت حوالہ ءَ ما سک باز پشت آں۔ اچھا، تنہا ای نہیں کہ صرف بلوچستان ءَ، مطلب نندوکیں بلوچ، بلکہ ہر بلوچے کہ ڈنا نشتہ، افریقہ ءَ سک باز بلوچ ءَ، زنجبار ءَ، ترکمنستان ءَ کسیں لکھ ءَ چہ برز بلوچانی آبادی ہیں۔ یو اے ای، گلف ءَ ہر جاگہ، بلے اودا ہم اگر تو چارے تو بلوچ تب بدل نہیں۔ مطلب 2000 سال پیسرا وقتی کہ سکندر آتکہ ملکا، سکندر آتکہ ملکا، آ سفرنامے کہ آئی ہمراہاں لکھتا، مرچی ہم بلوچ مزاج کے تب ہمائیں کہ 2300 سال پیسر بیتا۔ ٹھیک ہے نا؟ مرچی ہم بلوچ تب ہمائیں۔ نی تو تبا وتی چون مٹ کنے؟ تئی تب ہما وہدی مٹ بی کہ تو ایجوکیشن نیمگا روئے، تو ہنر نیمگا روئے، تو اسکل نیمگا روئے، ٹھیک ہے نا؟ اور بزنس۔ ما یہ سئیں فیلڈاں کسے سک باز پشتیں چہ دنیا ءَ، ٹھیک ہے نا؟ غیر ترقی یافتہ ملکاں چہ ہم پشتا تر، ٹھیک ہے نا؟ تو مقصد اش انت کہ اولی چیز کہ ضرورت ہیں، آ ہیں ایجوکیشن، وانگ زانگ، تعلیم۔ ما چرائی باز پشتا ہیں۔ مطلب بحرین ءَ، دبئی ءَ ما شتگاں، سفر کتگ، یونیورسٹی اودا چارتگاں، بلوچانی کسیں اودا ہچ شیئر نیستیں۔ ٹوٹل کسے تو روئے یک ہوٹلی ریسٹورانی تو ہم نہ گندے۔ صرف کسے سرکاری جاب، 10 جماعت چوکا بوانے عربی، و سرکاری جاب بدے۔ یعنی یہ ذہن نیست کہ بھئی ماسٹر بکناں۔ جی، بالکل۔ او ما کسے بیچلر بکناں، ٹھیک ہے نا؟ تو مئی کسے یہ فیلڈا شرکت کسے یا کسے شیئر سک باز کم ہے۔ جی، باز جوان۔ جی، شرپداراں چو گپ مجلس بوگا انت تو لازم دنیا ءِ فیلڈ یا شعبہ سک باز ہیں۔ و ہر راج کہ ہر شعبہ توکا وترا منائنی یا ہوار بی گوں تو آ دیما روتیں۔ تو ہمیں ہاترا چہ ساریا پیڑاں بوتا بلوچانی حوالہ چار بی، ایدگہ قومانی حوالہ چار بوتا کہ زہما جنو ناما درا، زہم جنگ یا کہ یک علاقے پتہ کنگ، سوبمندی بوتگ و علاقہ حاکمی کنگ بوتگ۔ و مرچیگیں دورا اگاں مقابلہ دور بی یا جنگ میڑہ دور بی تو آئی فیلڈ باز ہیں۔ تو لازم قوم یک شعبہ اش دیما شت نہ کن۔ تعلیم بہ بی یا آئی سماجی ترقی بہ بی، معاشی ترقی بہ بی، زند ہر پڑ کہ بہ بی، آ دیما روتیں، گڑا ایدگہ قومانی مقابلہ وتر منائیں تو کن، وتر پجار کتو کن، وتی تاریخ ءَ زانتو کن کہ من چنچو کوہن و قدیمیں قومے آں یا منی تہذیب چنچو کوہن انت۔ تو اے بابت ءَ زانگ لوٹی۔ و ڈاکٹر سراف صاحب، تئی ہم ماشاءاللہ اے حوالہ اسپیشلائز ہستیں تو وت پیپر ہم لکھگا ہے، ریسرچ پیپر۔ تو مرچی ہمیں سوال پدا من تئی ہمیں وتی صاحب ءَ کتگ ترا ہم کرنے۔ تو مرچیگیں دورا چے گندگا ہے؟ ترقی دورا، معاشی ترقی، سماجی ترقی، سائنسی ترقی، تو اے بری ہمیں حوالہ گپ بجن۔ غلام صاحب، شپ شو منتوار۔ صاحب، اگر دنیا ما بچاراں، دنیا یک انچیں اسٹیج ءَ شتا اور انچو ڈیولپ، انچو ترقی کتا کہ شاید مئے ہما وستگیں مردم ہستاں کہ وستگیں سال ہمے بوتگاں زندہ، اگر آ نوں موجود بوتاں، شاید آنی تصور نہ بوتگ کہ دنیا چچو ترقی کتا۔ جی۔ لیکن اولی گپ اش کہ دنیا چچو ترقی کتا، من ایز اے قوم چیا یک چو واجہ گپا یا کہ ما 9000 سالہ کوہنیں یک قومے آں، تہذیبے داراں۔ آ قوماں ترقی کتا، ما چیا ترقی نہ کتا؟ جی۔ ایشی اولی گپ ایشی مختلف ریزنز ہمارا زانگ لوٹاں ریسرچ بیسا۔ 1300 صدی ءَ اگر ما کم ہسٹوریکلی بچاراں دنیا توکا، دنیا ءِ ترقی ءَ ما کہ ایج گوشگ بیتیں، آ کجا ٹیما شروع بیتیں۔ ہاں۔ 1300 صدی ءَ بگر تا 1700 صدی ءَ دنیا و خاص کر یورپ ءَ یک ڈارک ایج۔ ہاں۔ اودا دنیا توکا ہچ وڑیں ذہنی، سماجی، معاشی ہچو ترقی نہ بوگا یا۔ تو ہما 18تھ دورے شروع ءَ لہتے انٹلیکچوئل، فلاسفر، پروفیسر اتکا۔ آناں یک دورے شروع کت، آ دور ءَ گوشاں روشن خیالی دور یا انلائٹنمنٹ دور۔ آ دور توکا اشانا مختلفیں ریزنز دیما آؤ اور اشان توکا سے امپورٹنٹ پوائنٹ آؤ۔ مثلاً اش توکا یک امپورٹنٹ پوائنٹ ایشا کہ قومی سرسری طریقہ یا دیما نہ رو۔ جی۔ آ گوں ریسرچ ءَ گوں ریزننگ ءَ دیما روتیں۔ لازم۔ انلائٹنمنٹ دور مردماں ریزننگ ءِ سرا فوکس کو۔ ہاں۔ ریزن the, یعنی پروفیسر ہستے ہراری۔ ہاں۔ آ وتی یک بک ءِ توکا لکھی 21st century, 21st lessons. ہاں۔ آ گوشی کہ آ قوم دو مثال داتا نا، یک قومی حسابا۔ آ گوشی کہ آ قوماں کہ ایموشنلی دیما شتگاں ترقی نہ کتا۔ ہاں۔ اچو واجہ گپا نا۔ ہاں۔ ما 9000 سالی ایموشنلی چیزانا دیما برگایاں۔ ہاں۔ جذباتی ایموشنلی اندازہ چارے، جذباتی اندازہ چارے۔ ہاں۔ ہراری گوشی پروفیسر کہ ہما قوم کہ دیما شتا آیاں ریزننگ بیسا، فیکٹس بیسا کار کتا اور وتی پلاننگ کتا۔ ہاں۔ مے ایشی کہ ما بچاراں دنیا یا ہما قوماں ایموشنل وتی یک سائیڈے کتا اور ریزن و فیکٹس بیسا شتگاں دیما ترقی کتا۔ اور مرچی ایشی 21st century گوشاں۔ 21st century دراصل ایشی کہ ہما 20 چہ شروع بیتے، ہاں۔ 2000 شروع بیتا، او تا اے تا 2100 جاری بیتے۔ ہاں۔ یعنی 2100 جاری بیتے۔ اور اے دور ہما دور ایں، اے دور گوشاں ڈیجیٹل لرننگ دور، اکنامیکلی گروتھ دور ایں۔ اے ہر حوالہ ما گونیاں گوں۔ ہاں۔ تو اے دنیا تو ہر حوالہ ترقی کتا۔ ہاں۔ اور ریسنٹلی تو بچارے نو انسان اے مریخ ءِ سر ءَ نو آئی ءِ سیٹلائٹ، ہاں۔ مریخ ءِ توکا تحقیق کنگایاں، دنیا ءِ باقی شعباں شتگاں۔ ہاں۔ تو آئینی مین منی جان خیال ایشیں کہ آ ایشیں کہ آیاں وقت ءِ حسابا وتی توکا چینج آرتا۔ ہاں۔ اور ہر وقتا وتی توکا ایک نوکیں سوچ، نوکیں آئیڈیاز ڈیولپ، انٹروڈیوس کتا بوتا، تو اے حد تک کہ آ انو ڈیولپڈ آں۔ اور دومی گپ من ادا گوشگاں کہ من ادا ایک بک کہ ہستیں، وائی نیشن فیلز۔ ہاں۔ ہما قوماں کہ وقتی ادارہ جوڑ کتا، ہاں۔ آ قوم نو ترقی کتا۔ ادارہ سازی بوتا۔ یا سیاسی ادارہ باں، یا معاشی ادارہ باں، یا سماجی، ادبی ادارہ باں۔ ہر قوماں کہ آ رائٹر لکھی کہ ہما قوماں کہ انسٹیٹیوٹ جوڑ کتا، ہاں، لازم۔ آ مرچی دنیا توکا ترقی یافتہ قوم۔ ہاں۔ تو دنیا تو باز ترقی کتا۔ ہاں۔ اور تو اگر من ہسٹوریکلی یہ چیزاں بچاری، ہمیں چیز کہ انو میں ادا بوگا، 16ویں صدی یورپ بوتگا۔ یعنی 400 ڈاکٹر صاحب، سال یک فون ہے، جی، ما یہ فون چاریں کہ ہمارا فون ہے، منی خاران اچ فون ہے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، زاہد جان، تو جوڑ ئے، ٹھیک ٹھاک، خوش ئے؟ سلامت بات ئے واجہ، وش اتکے مراگشا، چی گوشے، وتی نام ءَ بگوش واجہ۔ ما اشفاق شاہ گپاں شہ خاران ہم۔ جی، چی گوشے، مروچی جی، ٹاپک باز، ما صرف یہ مرچی باز مرچی جوانیں پروگرام کنگ ءَ، خاص کر ہمیں پروڈیوسر شمس کاکڑا کو دستبندی کہ میں اسٹوڈیو توار کم آ گئے، آواز اگاں اسٹوڈیو آواز برز کنگ بی۔ جی۔ جی، جی۔ ہاں، آواز برز کا واجہ۔ ہاں۔ ہاں، نو آواز آئے گا نا؟ نو شر ہیں۔ ہاں، باز مرچی منا خوشی بو کہ تو مرچی دو جوانیں مہمان آورتگ انت اور ایشان وتی قیمتی ٹیم داتا پہ بولان خاطر کشتگ اور جوانیں گپ جنگ ءَ، باز خوشی بیتے۔ لیکن زاہد جان، مروچی زبان تبچارے کہ اما مثال بلوچانی مثال ہر چیز چار، ہر چیز پدائیں۔ مثال وتی رسم و رواج ہم چارے، ہر چیز چارے کہ اما پدائیں کہ دیما نہ روگاں، پچے کہ اما گوت اتفاق نہ۔ اے چی نہ انت، اگر مرچی توی صدی تا تبچارے کہ ہر چیز تبچارے، ہر وڑی تبچارے اما پدائیں۔ اور من صرف ڈاکٹر صاحب یہ سوال سوچ کنگا لوٹیں کہ مثال کہ یہ مثال کہ تو مرچی یہ گپا تا کہ یہ چیز تا ضروری۔ جی واجہ، پہلی لوٹے تئی توار آواز من کلاں ٹیلیفون ڈے کٹ بو۔ و پدا اگاں تو کوشش کنے تئی گپ ما سر کنے کوشش کنے تئی محنت کہ تو مراگشا بہر زرت تو۔ جی شرفداراں، چو گپ بوگا ایں کہ تعلیم، ایجوکیشن ءَ بغیر ہچ قوم دیما شت نہ کنت۔ دنیا ءِ توکا ہر انسان یکیں، مطلب، چشیں فرقے نیست، درو نومائی چکاں، کسے ترقی کتا، کسے وانگ و زانگ دیما برتا، کسے محنت کتا، آ چہ دومی مردما یا دومی قوما چہ جدا بوتا۔ لازم مئے حوالہ چارگ بی اے چیز نہ بوتگاں کہ حوالہ ما پینل ہم جست کنیں۔ ڈاکٹر ہوتی صاحب، انچو کہ گپ بوگا تو چی شے، ایشانی سبب چی بوت کن؟ اگاں بلوچ حوالہ ما بچاریں مئے راج ءَ کہ آ اے حالانکہ کوہن و قدیم ءَ 9000 مہرگڑھ تہذیب، باز 11000 گوشی، اوشی چہ ساری ہم بلوچانی اثر وتی جاگہ بوتا، ہنکین بوتا۔ نوں ما تاریخ ءَ نہ رویں، بلے تو تئی وتی خیال چی بوت کن کہ بنیادی سبب چی؟ حاکم بوتا و پدا مودے غلام بوتا و ترقی آ وڑا نہ کتا کہ بوگی۔ تو اگاں آئی وجوہات، آئی سبب ہم تو وتی سر، خیال۔ شی سبب باز ہیں۔ بنیادی سبب۔ ہنچو کہ ڈاکٹر صاحب گوشگا کہ ای یک مشہوریں کسے قولے، منا یاد نہیں کئی، بلے انگریزی کہ اوشی بلوچ کسے منیجیبلیں قومے نہیں۔ و بلوچ منیج کنگ نہ بیت۔ منیج نہ بیت۔ ٹھیک ہے؟ ہاں۔ وت ہم منیجیبل نہیں، بلے منیج کنگ ہم نہ بیت۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ او ای ہنچو کہ من ترا گوشت، من گو سکندر اعظم ءِ دورہ کہ سفرنامہ کہ بلوچانی متعلقہ لکھتگ۔